بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ مراگش برمش ءِ شاہتبیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءِ دلگوش ءَ شمارا دروت و گلیں دراہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مروچی مئے پینل آپریٹر خالد سہیل بلوچ انت۔ ہمے وڑا مئے مزنیں شنگکاری ءَ بزاں 981 ءِ سرا آودا مئے پینل آپریٹر پذیر کریم نوگیزی و آئی ہمراہ انت میر بالاچ و آودا ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت اور ہمے رنگا ادا مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ و سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شرپمنداں، مروچی دسمبر ءِ ماہ ءِ 9 تاریخ 2021 ءِ سال ءَ ما وتی کلیں بیل و یلو براہندگاناں اے دیوان ءِ توکا وش آہت گوشیں۔ شاہتبیں گوشداروکاں، اے دیوان ءِ توکا ما بنگپے ہم ایر کنیں، کسہ ہم کاریں و جست مروچی زیکیں جستیں کہ دنیا ءِ توکا بلکنا آپی ہما جانور مستریں کجام انت کہ اے جست مئے گلیں گوشداروکے ءَ مارا داتگ ءَ چہ اورماڑہ ءَ۔ واجہ ءِ نام من شمشتوں، بلے بزاں واجہ ءَ ایر کتگ ءَ تچک ءَ تچک اور آئی ءَ پسہ ءَ منا گوشتگ گوں بازیں مئے گلیں گوشداروکاں آئی ءَ پسہ ءَ گوشتہ پاگاس ایں، بلے پاگاس نہ ایں۔ او ایشی ءَ را پٹ ءُ پول بکنے بیارے تو مارا بگوشے گوں کہ دنیا ءِ توکا مستریں جانور آپی کجام انت؟ ہشکی و تری ءِ دوئینانی مقصد بلے آپی انت۔ آ مستریں جانور، آ کہ استیں، آئی ءِ نام بلوچی ءَ چی انت؟ ایشی ءَ پریشے و بیارے مارا بگوشے گوں، دانکہ ما شمئے نامانی ہواری ءَ آئی ءَ را ہم شمارا سرپدی بدییں۔ گوشنت کہ یک بلکے چائنا ءِ توکا نندوک ات۔ گڑا آئی ءِ لوگ چہ کہن و کانیگ ءَ چہ کمکے دور و گستا ات، بزاں پرسند ات۔ گڑا اے بلک ءَ ہمک روچ دو کونزگ زرت، ماں لٹے ءَ بستنت و دیم پہ کانیگ ءَ شت، آپ ءَ رند۔ گڑا اے ہمک روچ رو ایشاں پر کنت، تہ ایشانی توکا یکے ٹنگ انت، یک کونزگے۔ اے ٹنگ انت و ایشی ءِ آپ رچان باں، داں لوگ ءَ کیت، نیم آپ زوال بیت و رچیت۔ ہمک روچ ایشی ءِ کار ہمیش انت۔ گڑا یک روچے کونزگانی توکا آ کونزگ پر امید ءَ کہ آئی ءِ آپ سرجمی ءَ اتک انت، آ گل ات، وش ات و دومی دل تپرکہ و ناراض ات، چہ وتی کارکرد ءَ کمکے نہ وش ات و دلچل ات، دلرنج ات۔ ایشاں یک روچے شو بلک ءَ کہ چست کتاں، گوشی، بلی، تو منا و چست کت، تو مدام منا برے، بلے من معافی لوٹیں چہ تو چے کہ تو آ منا اودا چی آپا پر کنے، بلے من دئی لوگا ترا نیم آپ دئیں، من پہلی لوٹیں چہ تو چے۔ گڑا بلی گوشی، ہچ مسئلہ نہ انت۔ ما زانیں تو معذور ئے، من زانیں کہ تو نیم توام ئے۔ تئی آپ واقعی رچگا ہاں، زوال نہ بوگا ہاں۔ تو نہ دیستہ کہ تئی نیمگ کجام سیڑیں لٹے؟ تو کجام منی باسکانی سربرائے آ جاگہ تو نہ دیستہ کہ دنیا ءِ پلاں رستگاں؟ اے پل ہمک ماہ منا کستیں پلانی گلدستہ دیاں کہ من وتی لوگ ءَ سجائیناں۔ و پمیشکا ما ترا پہ زانت کہ استیں زورین و ما زانیں کہ تو ٹنگ ئے، تئی آپ رچاں، پمیشکا ما انگت ترا زورین و ما آپا بریں کانیگا۔ بلکا گوشت کہ یاد بدارے، ہرچ انسان ءِ توکا یک نہ یک عیبے مان انت۔ بلے ایشی چی باوجود ما وتی ہما مردمان کہ استیں زوریں، ما آہانی گوما زند گوازینیں و ما آہانی گوما ہمگرنچیں۔ نوں اے گپ ءِ واسطہ ہچبر دل تپرکہ مہ بئے، بلکنا لہتیں ہرابی پہ شری ءِ واسطہ ودی بنت۔ اے گپ ءَ را یات دارگیاں۔ و چرے کسہ ءَ چہ مارا ہمے اخذ کنگ بیتیں کہ دنیا ءِ توکا شریں ہم مردم استیں، ہرابیں ہم مردم استیں۔ و اے شری و ہرابی یکے دومی ءِ گوما لازم و ملزوم آں۔ ما کہ استیں ہر وہدا ہرابی ءَ را گندیں، شریان ءَ کہ استیں ہراب لیکیں۔ نوں ما ہر وہدا ما گوشاں کہ نشئی ءَ ما گوں نفرت مہ کنیں، ما آئی ءِ کرد ءَ گوں نفرت بہ کنیں۔ نشئی مئے براتیں، آئی ءِ کرد ہرابیں۔ بلے ہمے کرد، ہرابیں کرد دومی مردمان ءَ سکین دیگ ءَ ایں، دومی مردمان ءَ کہ استیں پیش دارگ ءَ ایں، آدینک بوگ ءَ ایں کہ اے ہرابیں کردے کنگ ءَ آ وتارا بہ پہریزیت۔ امید کہ شما پوہ سرپد بوتے۔ بلے چوش کہ مئے مروچیگیں بنگپ و سرحال انت، بزاں مروچی میان استمانی تکا کرپشن ءِ روچ دارگ۔ کرپشن ہما چیز ءَ را گوشاں، انگریزی ءَ کرپشن گوشگ بیتیں، اردو ءَ یا بلوچی ءَ من نزاناں چے گوشاں، بلے رپت و روپی۔ خالد گوشی رپت و روپی، یعنی رپت و روپی ہم شر نہ انت کہ ما یکے مارا گوشی کارا بکن، ما شانت زر دیئے متی کار بیتیں، زر نہ دیئے متی کار نہ بیتیں، گڑا پدا ہما رپت و روپی انت۔ مروچی رپت و روپی ءِ میان استمانی روچ دارگ بوتیں کہ اے روچ ءِ دارگ ءِ مول و مراد ہمیش انت کہ ما رپت و روپ ءِ مردمان کہ استیں پسند مکنیں و آہانی کرا ہم مرویں، بلے حق و تچک و مادنیں راہے کہ استیں شونداری ءَ بکنیں۔ ما ادا یک پربندے نیمگا رویں، پدا شمئے ٹیلیفون ہم ہوار بنتیں۔ ٹیلیفون نمبر 0852414370، دومی نمبر کہ مئے گوانکو ءِ نمبر انت، شما کلوہ ہم راہی کت کنئے، ٹیلیفون ہم کت کنئے، 03172446760 ءِ سرا۔ گوشداریں وشیں و زیبداریں پربنداں۔ شنگ و تالان بوگا انت۔ مئے یک گلیں گوشداروکے ءَ یک اہمیں کلوہے راہی کتا، گواتی کلوہے کہ مدام شاتکام باتے، مئے مال و متا عرض و پریات کنگ و شمئے حق انت و شنگ و تالان کنگ، بلکنا دلوتانی ڈاکٹرانی گوشاں مورے نہ وارت۔ اے نبشتہ کتا بانکیں گوہارے، سنگینیں گوہارے، شمع مسکین ءَ۔ شمع مسکین گوشی کہ پنی مول و مراد ایش انت کہ گوستگیں سالا جار پرینگ بوتا۔ آ گوشی گوستگیں سالا یک جارے پرینگ بوتا۔ آ جار اے بوتا کہ وتی مال و دلوتانا ٹکا جنگ ءِ ہاترا حیوانات ہسپتالا آرگ بہ بنت۔ اگاں کسے ءَ یک و دو پس و گوک بنت، گڑا آ مجبور بیت کاریتی۔ بلے اگاں یکے ءَ چار انت، کسے ءَ 10 انت یا رمگے انت یا باز گوک استیں یا کہ آہانا ہر ہم استیں و ککڑ ہم آئی ءَ داشتگ و مردم پہ شوق پشی و کچک ہم دارنت، گڑا اینچو دلوت چون اسپتال ءَ برگ بیتیں؟ اور باید انت کہ حیوانات ءِ کارندہ لوگ پہ لوگ برونت، ٹکا بجننت، بلکنا اللہ رحم بکنت، چہ یکے برکیت۔ اور منی ہشت پس بوتگاں و یکے اللہ ءِ ناما ما کشت و ہیرات کت و دومی نادراہ بوتنت و کارچا سر نہ بوتاں، بزاں حرام بوتاں۔ انو لہتیں روچ بیت کہ منی کچک ءِ چم حراب انت و ہچ میم نہ کنت، ورگ ہم نہ وارتیں، نزاناں پرچا کہ ڈاکٹر نہ انت۔ منی گوں شما دزبندی انت کہ منی اے کلوہا گوانکی موجاں شنگ بکنئے، بوت کت کنت کہ حیوانات ءِ یک نہ یک کارندہ اش کت بکنت و گامگیجی چست بکنت۔ جی ہو، بلکنا ما تچک تچک حیوانات ءِ ڈاکٹری ءِ گوما انوی دمانا آن لائن ایں، ڈاکٹر سخی بلوچ ءِ گوما، و ما جہد کنیں کہ آئی ءِ گوما گپ و تران ہم مئے بہ بیتیں۔ اے دمانا، جی السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام سر۔ جی، ڈاکٹر صاحب، ما انو ترا تچک تچک ما گوانکی موجانی سرا تو شنگ و تالان بوگا ئے۔ مئے یک گوشداروکے زنگ و شکایتاں غالباً تو اشکتاں کہ ما ونت آئی ءِ پیغام۔ جی ہو۔ جی۔ نا، اے بانک گوہار ءِ گپ صحیح ایں، وتی جاگہ مئے کرا اے وڑیں سہولت نی ساری نہ بوتا، بلے مئے الحمدللہ نوں مئے ڈسٹرکٹ ءَ را یک موبائل یونٹ گاڑی بوتا کہ ڈور ٹو ڈور رو علاج بکا۔ و ہر یکے مثلاً باز کہ پس و گوک ما اودا اسپتال آورت، مثلاً ما ہم برو ہمودا رد بدییں و ٹکا بجنیں، اگر بیمار باں ہر علاج بکنیں۔ جی، جی۔ و بانکیں گوہار بگو تو انشاءاللہ تعالیٰ تئی پسانی علاج واسطہ شمئے دروازگانی دپا مئے ٹیم انشاءاللہ تعالیٰ پجی۔ ایشی کہ اگاں بیمار بو جانوری گڑا لوگا نندگ و آئی وتی علاج کنگ ءِ بدلا، جی۔ گڑا اسپتال ءَ اگاں جانور آرگ نہ بی، تو وت بے کم سے کم آئی ءَ ما آئی ءَ یک تجویزے دیاں، درمانی داروے، جی۔ و المی آئی ءِ بیماری وش بی۔ جی، باز مہربانی ڈاکٹر صاحب۔ اے یک جوانیں گپے ءُ جوانیں گامگیجے کہ شما کسے زورگا ئے وتی موبائل ٹیم تشکیل دیگا ئے۔ عنقریب چنت وہدا چہ پد کسے ڈاکٹر صاحب اے گامگیج شما زورے؟ واجہ اے مئے گاڑی سئیں ڈسٹرکٹاں گوادر و تربت و پنجگور ءَ را مئے ڈپارٹمنٹ ءَ واجہ اکبر آسکانی صاحب ءِ محنتانی وجہ ءَ گاڑی الاٹ بوتگاں و بوت کنت ہمے ماہ ءِ توکا مئے منسٹر، مئے سیکرٹری، مئے ڈی جی بیاہاں اشاں افتتاح بکناں و ما اے حوالہ بکناں کہ مئے ڈسٹرکٹانی ءَ۔ جی، جی۔ وتی مئے ڈسٹرکٹ کہ بو مارے مئے کرا زیادہ تر ہمے روگ و آیگ ءِ واسطہ گاڑی ءِ مسئلہ بی، مردم پدا وت گاڑی نیست۔ نوں مئے کرا اے یونٹ کہ بی، موبائل یونٹ، گڑا ما اے وڑیں شکایت بی، ما فوراً ہما جاگہ وتی ٹیم ءَ تشکیل دیاں اور رواں بر وقت ہمودے ڈاکٹران علاج کناں تاکہ مہلوک و عالم چرے نقص ءَ بہ بچی۔ جی، باز باز جوانیں گپے۔ ابید چریشی ءَ چہ کہ پاسے کہ ریک جنگا ایں، آئی ءِ واسطہ مقصد شما گوشے کہ اگر آ پاسا آورت کت نہ کن، آئی ءِ جند بیت کم از کم جست بکن، ہما پاسے ریک ءِ دوا ہما گوشنگو یا دیئے؟ شما دوا ہم، میڈیسن ہم دیئے؟ ما جی، ما میڈیسن دیاں، بلے ایشی کہ مئے علاقہ توکا، مئے پسانی تکا اسپیشلی یک بیماری، انٹروٹوکسیمیا، ہمے بیماری تو گوشگا ریک بلوچی گوشنتے۔ جی، جی۔ و دومی پلورونومونیا۔ اے دو بیماریاں کہ جانورانا کشاں، متعدی بیماریاں کہ جی۔ اے باقاعدہ یک دومی لگاں، جی۔ و اے کشاں ہم، و اشانی ٹکا بی بر وقت۔ اچھا، ٹھیک ہے۔ ما سالی دو رندا، بلے۔ سالی دو رندا ایشانی ٹکا کنگ بی، وتی مال و مال مویشیانا ٹکا بکناں۔ بلے۔ و اگاں اے بیماری ءَ گیت، جی۔ گڑا اے وڑیں جانور ءَ را چہ آپ ءَ پہریزگ بہ بیت، زیادہ آپ مہ وارت، پدا دم بری، ساہ پر نہ بیت، میری۔ بلے۔ و دومی جلدی جلدی یک ڈاکٹرے گوں رجوع کنگ بہ بیت تاکہ آئی ءَ را یک سوچنے یا درمانی داروے، جی، جی۔ انچیں چیزے بداں۔ و پدا انوگیں دور، انوگیں ٹیم ءَ پدا کاہش و مہلوک نوکش دیگ ءَ، نوکش ہم یک ریکے سبب بوت کنت۔ و چل و چلانی توکا پاں مان بہ بیت، اے ہم یک سبب بوت کنت۔ جی، جی۔ اگاں آئی ءِ جانور ءِ لاپ ءِ توکا کرمی مان بہ بیت، ہم ریک ءِ سبب کمی ہزاری وجوہات بوت کناں۔ جی، جی۔ بلے مئے ڈاکٹر ءِ مشورہ رستا، ما آناں انشاءاللہ تعالی درمان ہم دیاں، دارو دیاں و علاج کناں ہم وقت سر انشاءاللہ مئے بانک گوہارا دیمترا شکایت نہ بیت۔ انشاءاللہ، انشاءاللہ۔ لک منت وار ڈاکٹر صاحب، آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ، وتی قیمتی وہد ءَ چہ وہد کشگ و ریڈیو ءَ ہمگرنچ بوگ ءِ۔ منت وار واجہ۔ منت وار۔ جی، ما وتی گلیں گوشداروکانی نوں ٹیلیفون ءَ ہم ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں کہ چہ کجا چہ مئے گوں ہمراہداری کن، چونکہ ڈاکٹر سخی بخش کہ استیں حیوانات ءِ ڈاکٹر انت تو انچیں تربت ریجن ءَ ما جہد کت کہ آئی ءَ گوں ما گپ بجنیں، انچو کہ زنگ و شکایت ات، بانکیں سنگینیں گوہار شمع مسکین ءَ۔ آ گوشگ ءَ ات کہ دلوت بازاں، انچو بازیں دلوت ما اسپتال ءَ پجارینگ نہ باں، باید انت کہ آہاں ٹکہ جنگ ءِ واستہ موبائل ٹیم تشکیل دیگ بہ بنت۔ اور ڈاکٹر صاحب ءَ گپ جتاں تو عنقریب آ گوشاں کہ اے گامگیج ءَ ما زورگ ءَ ایں۔ چاراں کہ چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگ ءَ ایں۔ جی، السلام علیکم۔ کئے چہ کجا چہ؟ شوکت حسن بلیدئی۔ شوکت حسن بلیدئی، تئی آواز ساپ و سلہی نیاہگ ءَ انت، تئی موبائل ءِ توکا کسانیں ڈیفیکٹے۔ جی نا، تئی آواز بالکل ساپ نہ۔ شوکت حسن بلیدئی، تو جہد بکن، 03172446760 ءِ سرا بجنے۔ شوکت حسن بلیدئی ترا گوشگاں۔ تو گوش بدار، 03172446760 ءِ سرا۔ جی، انچو کہ ڈاکٹر سخی بخش مئے گوں ہمراہداری کنگ ءَ ات تو آئی ءَ باز جوانیں گپ جتگ ات و پہ بانک ءِ پسہ ہم دیگ ءَ ات کہ عنقریب کہ استیں ما جہد کنگ ءَ ایں کہ اے گامگیج ءَ ما بزوریں و بزاں اے وتی موبائل ٹیماناں کہ استیں گاڑی مارا رساں، بغیر ابید چہ گاڑی ءَ پاسیبل نہ ایں کہ ما میتگ میتگ ءَ برویں اور شمئے کہ استیں پساناں، شمئے دلوتاناں، شمئے حیواناناں کہ استیں علاج بکنیں۔ جی، یک ٹیلیفونے گوں ما جڑتا، چارنے کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، شوکت حسن بلیدئی۔ جی سر جی۔ جی، جی، مرچی چی آورتا پما؟ جی، من گانا آورتا۔ گانا آورتا۔ ترا گانا جنگ ءِ یا سوت جنگ ءِ شوق کدی بوتا؟ من سر جی دیر، سک باز دیر منا۔ چو نوار کتا، کیسٹ کشتا؟ جی سر جی، من کتا، میں پل جتا، بلے نوار کتا۔ نہ، نہ، تو مقصد دگرانی سوتاں جنے یا نہ تئی وتی نوکیں شعر وت جوڑ کنے، وت جنے یا نوکیں شاعرانی سوتاں کہ نہ جتگاں تو اش جنے، طرز اش دے؟ ہاں سر جی، دون کنا سر جی، طرز بھی جان، دگرانی بھی جنا۔ اچھا، دون بھی دیئے، دگرانی بھی جنے۔ تو گوشت کنے کہ ساز و زیمل ارواہ وردن و وراکیں، بلے ساز و زیمل لہتیں ٹاٹ استاں، آن زانت کت کنے کہ چنت ٹاٹاں کہ وا سارے گاما پادا نیساں اے ڈولینا، او یکی وشی کلیانے، یکی پلانے، ایشاں زانت کت کنے نا؟ اناں سر جی، ما ایشاں تگیں نزاناں۔ اچھا، ایشاں نزانے، گڑا تو بسک ایشاں، بلے مرچیگیں پہ مئے دیوان ءَ انچو کہ ما کرپشن ءِ میان استمانی تکا روچ دارگ بوگا ایں، بزاں رپت و روپی ءَ بقول خالد ءَ روچ دارگ بوگا ایں۔ اے روچ ءِ دارگ ءِ مول و مراد ہمیش کہ ما چہ رپت و روپی ءَ بہ بچیں او یک جستے کہ زی کنگ بوتا، آئی ءِ پسہ تئی کرا ہستیں نیستیں او اے سرحال ءِ سرا گپ جنگ لوٹے یا نہ لوٹے؟ اے سر جی، من بس گانا جناں، ٹٹا دو مثلا۔ آہاں، بجان، بجان سوتا۔ سکا مجن کہ ٹپی بی۔ بلے۔ جی۔ مسکوتا ما شپتا ما پوشتا، مسکوتا ما شپتا ما پوشتا۔ پوشتا۔ چادری تائیں مارا دیما پوشتا۔ جی، شمئے لائن ڈراپ بوت۔ حسن بلیدہ ء بست کتگ، وہدے شپ تہار ماہ ء پوشتہ، منی نزان چو گوشگا۔ گڑا گوشداریں وشیں و زیبداریں پربندا کہ امام بخش مجنوں ء گوشتہ، بست کتگ وہدے شپ تہار ماہ ء پوشتہ۔ غالباً منی ہیالا اے مصرع و ہمیشہ، چونکہ مئے بازیں گلیں گوشداروکانی ٹیلیفون اتکا، من ٹیلیفون آناں کمکے کٹ کت، پمیشکا کہ منا گوں ڈاکٹرے گوما گپ جنگی ات و ڈاکٹرے گوما ما گپ جت، بلے اتکا پدا شوکت حسن۔ جی، بگوش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عبدالرشید ڈنڈاری چہ تربت۔ ہاں، عبدالرشید۔ جی، جی، عبدالرشید ڈنڈاری، ما گوزاں شوکت ایں پدا اتکا۔ جی نہ، شوکت ء بلے ہمے بول بست کتگ، وہدے شپ تہار ماہ ء لنجتگ، ہمشی پوشتگ، ہمدا غلط گوشگا ئے شوکت ء بگوش۔ ما اشکنائینن، ما بھی ہمے وڑ گوشت کہ ما ہمے وڑ اشکتاں، انچو کہ تو اشکتا، بہرحال ہمے ڈولیں۔ جی۔ اے عیسیٰ نوری ء پربنداں، بلے آئی غلط کت۔ اچھا، اے عیسیٰ نوری ء پربنداں، خالد؟ جی بالکل، واجہ بست کتگ، وہدے شپ تہار ماہ ء لنجتگ، چادر سیاہیں ماہ ء پوشتگ، کجا گپتا، یہ کجا کہ آرتا، چرا جوڑ کتا، آہا۔ رندا تر گوشاں نگو۔ تو بگوشی گڑا، ہمے تو بگوشی گڑا، نگو سر۔ ادا چو گوشگ و نبی مردمانی راز بندن چہ دگرا۔ چہ در نہ راز، مدے راز، مدے راز کہ ریچگ نہ با۔ بچا شیطان گوشی من سے جاگہ سک کندگ کے۔ یکی ہمیش کہ وتی رازا تو دومی ار دیے پہ توش کہ کسر حال مدے، منا پدا ہمدا کندگ کے۔ دومی ہمے کہ سر برزگی نندے و مس کنے، تئی جندے پچ گاہاں، گڑا ادا ہم منا کندگ کے۔ سہمی ہما کہ تو آزمان دیم تو شما آزمان جہازاں، استالاں، ماہا، روچا، توک کجیں؟ ادا ہم من کندگے توک تئی جند۔ پدا وتی، پدا دیما لگا، بلے گڑا ما وت طرف است کہ ما وت تو شیطان ہو تو ما وت طرف راز دے، پدا تو شیطان وڑا ہو مکا۔ نہ تو شے بلے شیطان کندی، بلے کندی۔ بلے کندی، ما و شیطان، ما نون وقت بلے ما شیطان و براسا خاصا مردم سیادہ وارثا۔ جی۔ مسیب بگی اگر تو منا رازا بگوشے گو ما پدا ہم دینی۔ ہاں، یا اللہ۔ جی، جی۔ عبدالرشید ڈنڈاری، انچو کہ تو گوما جوڑتگ ئے، جست ء پسہ تئی کرا سیں، دنیا ء مستریں جانور کجام ایں؟ بگوشی نے۔ بگوشی۔ پکیا۔ پکیا۔ دلا نہ کنے۔ دلا نہ کنے۔ لیڈ۔ لیڈ۔ لیڈ گوشا؟ بالکل، انگلش ء گوشنت ویل۔ اے سک مزنیں، انچو مزنیں۔ ہاں۔ شی انگلش ء توکا کتابے ء ونتا منی کلا، ہفتے کتابے ء چیزا میں ٹیم مانی بوتا۔ نہ، ایشی گوشی دمے بھی ہستیں، چونکہ کچک کے دمے ہستیں، سگے گوشی صمٌ بکمٌ عمیٌ فہم لا یرجعون چف، او ایشی ہم گوشی ہما چی گوشنت میدانی کرا یا دریا وردانی کرا ہم دمے ہستیں، آئی دما وانا اے ماہیگ تچی نوا ایشانا لانچاں، لانچاں ہم چپی کن، لانچاں ہم وارت، انچیں بلائی۔ بالکل جان، جی او، لانچ جان دور داں۔ دورش داں۔ جی، کرپشن ء مرچی میان استمانی تک ء روچ دارگ بوگ ء، اے بابت ء تو چی گوشگ لوٹ ئے؟ قدیر جان، چون کہ کرپشن ہستیں، مئے انو مئے ملک ء پرچا چو وروک ء ورگ ء، پرچا کہ مئے ادارہ مستریں گپ کرپشن ء کمی ہمش کہ ادارہ ایماندار نہ۔ اگاں مئے ادارہ ایماندار بہ باں، کرپشن بالکل نہ بیت۔ کرپشن تہنا ادارہانی توکا نہ بی، ایندگہ جاگہ ہم بی۔ جاگہ بی وجہ کرپشن گیشتری و ادارہ بی کتے گونڈیں طبقہ ء کرپشن جوڑ بوگا ء پدا وانگ ورجا کرپشن و ہر وڑیں بی، بلے مئے ادارہ ء توکا گیشتری ہستی کرپشن بوگا ء۔ جی، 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 بالکل۔ گیشتر ہستی کرپشن ادارہ ء توکا بوگا ء، بلے تو انو کار ء واسطہ روے۔ جب تک ترا ہستی قائد اعظم ء پیش مدار تی کار بالکل نہ، ترا رولانی بی 5 منٹ کار ء ترا پورا 3 روچ داری تی کار داری تی، اگر تو ہمیں پیسے دی اگر تو دست مشتے دے دمانت کار ء۔ تو شے شنزینا لوٹی، ہاں، شنزینا لوٹی۔ بالکل، ہاں۔ مارا سیادی، مارا سیادی، مارا سیادی بیتا کراچی والا، ایشی شنزینا گڑا ڈیلا کا۔ ماشتے شنزین چی ڈیلا کنگ لوٹی؟ یار شنزینا ڈیلا کا نا۔ اے لوٹی۔ جی، بالکل نہ بی۔ تو اگر برو اسپتال یا، ہما اسپتال جب تک تو رشوت نہ دیے، ترا پترگ ہم نیلاں۔ نیلاں، جی، اگر تو ہمیں کہ اوشتاتا تو ہمیں چنان چیکنگ ء برو 50 روپی چو دست ء مشتا تراتی و دوری دوری ساری ترا را دل۔ جی، جی۔ ڈاکٹر صاحب ء گپ پیش کتن، ڈاکٹر صاحب ء گپاں چہ تو چیزے پہ سرپد بوتے؟ بالکل، واجہ ادا پہ گستے ما محنت واراں کہ تو فوراً ہستے وڑے چیزاں سرا عمل درآمد کنے۔ جی، ما جہد کنیں کہ ریڈیو پاکستان تربت کہ ہستیں، اگاں اے وڑیں یک انچیں چیزے بہ بی کہ یک فلاحی کارے بہ بی، یک سماجی کارے بہ بی، او دیمترا گپ جنگ بہ بیتیں، ما ہما تعلقدار ء گوما نزدیکی کنگ ء جہد ء کنیں۔ بلے قدیر جان، دگہ یک چیزے ہستے، مئے علاقہ ء توکا، شہر ء توکا بوگا، بلکہ تو وت گندگ ء چیزاں سرپد ئے نا۔ مہنگائی، مہنگائی یک کیسے، چونی یک مہنگائی و چونکہ درد ساؤ کہ کہتے آؤ مردم سمجھا کہ کرا و باڑا و کار بھی۔ بلے لہتے چیز ہستا کہ لوکل چیزاں آ ادا ہمیں کہ منڈی والا یا ہمیں سبزی والا یا دکان والا اشرا زورا۔ جی، جی۔ پدا اشرا ہستے دوگنا قیمت اشی بڑے منی ہوتی روبرو ہستے پیماز یا لیمبو یا چیز سبزی کہ ادا لوکل کایا 30 روپیہ زورتی آئی کرا ملک والے کرا۔ پدا 120 یا 300 یا 200 یہ ریٹ ایر بنی، یہ وڑ وجہ ما بھی بنی چند کمو گردار ما اشی بارے گپ جی۔ دیما۔ جی، جی، بالکل۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ او جستے پسہ ہم تو داتا، کجا حد تک داتا یا نہ داتا، تے لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ یک ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ ترا نہ گوشیت، بلے تو صدیقی دستے بدے، گڑا ترا پہ ارزانی یا پہ ہیولئی یا، بلوچی ءَ گوشاں پہ ہیولئی یا ترا گڑا بارتیں ہمودا سر کاں۔ بصورت دیگر بغیر کرپشن ءَ تئی کار ناممکن ایں۔ اور نیکہ مزن شہر دگ، جلگہیں شہر کراچی ءَ آودا وا کرپشن، کرپشن بیت ایں۔ یک ٹیلیفونی آوار گیجیں چاریں کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، تو وش جوڑ ئے، طبیعت وش ئے؟ من رحیم مراد پل چہ بلنے گورا۔ جی بالکل، ما وش جوڑ برابر زرنگ ایں۔ رحیم جان، تو چے گوشگ لوٹے مرچی مئے بنگپ و ماہیگی چی ہے شما کہ نام گپتگا؟ جی، دریا جانور۔ کرپشن ءِ بابت ءَ، مثال تو ہم، اچھا، ہاں، ہاں۔ جی، جی، ہاں۔ دریا جانور مثلاً۔ آہا، مرچی جی سر، چونا ما کمو کرپشن بابت ءَ گپ تران کناں، چونا ما بچاریں مرچی کے دور توکا، ہر چیز توکا کرپشن بوگا ایں۔ او مرچی کہ اے مہنگائی، اے غریبان سرا کہ وبا بیتا، اے غریب کے تنگ دستا، روچ تو غریب کے زمانہ ہمیں کرپشن ءِ وجہ چہ۔ ما بچاریں مئے ہمے دکاندار کہ ہستاں، اے آرت ملا کہ رواں، ہمے 20 کیلو آرت، آرتا کہ 15 داتگے، وقتی ملا رواں، پد مل والا گوشاں، ایشی ءَ اے باجکا 18 کیلو آرت مان کن۔ پدا کاینت پدا 20 کیلو حساب وا کننت۔ ہمے سیٹھ کہ رواں کراچی ءَ مثال کمپنی ءَ گوں لینا، مثال چاول ءَ یا کہ شکر ءَ، ہمودا گوشنت کہ آ شکر ءَ کہ 5 کیلو ما گوشنت کہ تو مثال 45 کیلو مان بدے، ادا پدا مردمانا 50 کیلو حسابا دینت۔ ادا نی ہما چارگا کہ مئے وتی ہما میتگانی توکا، وتی شہرانی توکا ہمینچو کرپشن بیگا ایں کہ ہما غریبیں مردمانی بقول تئیگا پوست جنگ بوگا ایں، مردمانا ہچ سمایا نیست۔ انی یک مردمے غریبیں مزدوری کن، بے دار چہ بہا کن، ہر گاڑی گون آپ کشی، آئی ءَ را مثال تو ہما کہ 500 کلدار ہم گرے، او 2 2 کیلو آرت ہم چہ ملا کم کنائینے، گڑا اے وڑا اللہ ءِ علی ءِ عذاب سلسلہ نازل باں، اے مرچی ءِ دور ءَ مردماں ہچ سروا نیست۔ باید اے وڑیں کرپشن کہ مردم وتا دیر بداری، او من گوشت کہ یک چیزے کہ کمپنی نیمگا چہ او پیکے پیداک ایں، او دکان والا میار نیست۔ بلے ہمے دکان والا چادرا چنڈی و مل والا گوشی کہ ہمے 20 کیلو آرتا کہ 18 کیلو بکن، ہما 30 کیلو والا کہ 28 کیلو بکن، اے پہ مئے واسطہ، پہ قوم واسطہ، مئے غریب مردم واسطہ سک نقص و تاوان۔ باید غریبانی قوم ءَ اے وڑا یاتی کنگ مہ بیت، پرچا کہ مرچی دورا زر شوہاز کنگ سک گران ایں۔ سک گران ایں۔ لک منت وار، باز جوانیں گپ اتاں کہ کرپشن ءِ بابت ءَ شما گوشت انت۔ رحیم ہمراز، انچو کہ یک جستے مئے واجہ براتے ءَ کتگ ءَ، نام من بے ہیال کو شمشت۔ جی سر، تو اے جست کتگا، بلے جست ما پسہ نزاناں، عبدالرشید ڈنڈاری ءَ داتگا۔ تو تپاک کنئے گوں۔ بانک شما شاکرا یک میسج نوشتہ کتگا، ہما ڈاکٹر بابت ءَ حیوانات ءَ۔ جی۔ چوناہا ما وتی کرا بل نگور توکا بلاہیں یک اسپتالے، ٹریں اسپتالے کول کماشانی جو بستا۔ بلے۔ اودا من کہ آئی ڈیٹ روچ مرچی کا دیتا، یہ چابی نہ لگتا، پچ نہ بیتا کہ بھئی ڈاکٹر ان کے ادا کار کنگایا یا کار کنگا نہ، بلے کہ ڈاکٹر دو سلیکٹ بیتگاں، تنخواہ گرگایا، بلا بلائیں پوسٹاں سرایا، چبراسی ہم سلیکٹ بیتگاں، بلے روچ مرچی کا یعنی کہ اسپتال گیٹ بندیں۔ اے وڑا کہ غریبیں مردم کہ ہستاں، دہکان کاریں مردم ہستاں، شوانگیں مردم ہستاں، اشانی سرا کہ پسانی سرا وبا کپاں، بایدیں آ میتگ ہما ڈاکٹر کہ ہستاں، ہما حیوانات ءَ بایدیں چار بچار بکناں، اے وڑیں مردمانی تاوان ءَ بکناں، تاکہ اشانی مال چہ مرگ ءَ برکاں، جی۔ آ وتی زند ءَ آسودگی بہ گوازیناں۔ جی، سلامت بات۔ سلامت بات۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ محمود بہار ءَ، جیو، محمود بہار ءَ اے جست کتگ ات۔ او ہمے رنگ ءَ ہمے داب ءَ مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ ہم اتکگاں، جہد کنیں کہ کلوہ ہم دیوان ءِ براہ جوڑ بکنیں۔ بانکیں سنگینیں گوہار مہر جان کلانچی اینڈ ساچان سلام دیگا انت۔ وعلیکم السلام۔ گوشگا انت کہ برات قدیر، مدام وش و سلامت بات ئے۔ محمود بہار ٹیلیفون ءَ ہم، محمود بہار شریں وڑیا مارا درستیں گپاں تچک کنت و گپاں پکش کنت۔ ایرانی گوشن پکش کنت؟ ہاں، پکش کنت۔ چارانی کہ چک کجا چی؟ جی، ما گوشت محمود بہار ہے، پدا ہم گوشی کہ چک کجا چی؟ جی، محمود بہار۔ جی، محمود وساری تو نام یاد نہیں، میں محمود بہار۔ تئی نام نوشتے، بس برے برے مردم تو زانے برے برے ما ادا نشتگ اوں، من ایک خیال دگہ نیمگے آئیں۔ چمشہ نام شموشگ باں۔ تو بے بلے من گوشاں تو ما چا فون جنت جا دکھرا تو نام را گوشت بلے فون لگت نا۔ لگت، لگت۔ جی، جی۔ محمود بہار نو ہمیں جست کہ تو کتگا دنیا ہے یا آپی مستریں جانور کجام ہے؟ ہمیں واجہ گوشت ہے نا۔ لیڑ۔ لیڑ۔ ہاں۔ ایشی چون گلے نا اے دریا ورد؟ ایشی انچو کہ تو گوشت ایشی دمے است، اگاں مردم زاننت یا گلیننت، کسے نہ زان، نہ زان۔ تو دیستا وت تو گلینتا برے برے ہو؟ ما دیستا بلے ما گلینت نہ، گلینگا نہ زانی۔ گلینگا نہ زانے۔ تو بگو برو، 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 وت رو۔ ہاں؟ ما چیزی سمجھی نا۔ ہاں، بگو ما ہدمی تو، ما ہدمی تو بارے چی کجام دمی، بلے برو، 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 آ وت روتے۔ جی ہاں۔ لکی منت وار آہگے گوں ہمراہداری کنگے دیوان تا بہر زورگے، جست راستیں پسہ۔ جی، شمئے ہم گوں دل ء جہلانکی ء منت واراں کہ شما اتکے دیوان ء توکا بہر زورت۔ محمود بہار چہ اورماڑا چی گوں ہمراہداری کنگا تو مہرجان کلانچی گوں ہمراہ ساچان کلانچی ء دروت و درہبات ء چہ رند شاد و آباد بہ بات ء وش، نیکیں دعا کنگا ہاں و سلام پہ منی پلیں گوہار بانک پری جان دشتی ء، آر گل دشتی ء، مہر جان مہر گورکوپی ء، دیمترا کوثر کریم، بانک بانی بلوچ و سلامت بات ئے گوں راجہ ہور، شما ہم سلامت بات ئے گوں راجہ ہور۔ سلام سر، من مسکان نور، تئی دیوان باز وشیں و سلامت بات ئے۔ شمئے لک منتوار مسکان۔ گوشن کہ زبان گوشتے دنتان ہڈان دوئیں کہ مانگیشا میار کدیر ء برنے۔ و مہر جان مہر، ملک جان و کسانکیں آزاد بلوچ مارا یات کنگا چہ سری کلگ ء چہ السلام علیکم گوشگا ہاں۔ گوشاں کہ برات شما جوڑ وش ئے، مدام سلامت بات ئے و ماشاءاللہ شمئے پروگرام سک وشاں۔ مدام من گوں اما جانا نشتگاں پروگراما گوش داراں۔ شمئے لک منتوار گوش دارگے، بلے یاد رکھی وہدے واسطہ ہاں۔ مرچی ہم مئے بزاں 96 والا اتکگ اتاں کہ دعا بگر داں 6 بجہ وتی دیوانا مارا بدیے۔ بالکل شمارا دیانے، پرچہ نہ دیانے، آرڈر زوتگاں۔ بلے عنقریب کسے آ کہتے اور ایشی توکا تقریباً منی دیوان واواں پدا وارت۔ جی ہو، بسول سنٹ اورماڑا چی گوں ہمراہداری کنگا ہیں گشی یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، بہترین واحد، یقین واحد۔ و سلام منی واجہ، واجہ برات چون ئے تو؟ و سلام سر بکاں جاوید جان الہی ء و سوتی عادل شوہاز ء جستی منی بکاں۔ جی، مرچی یک فرمائشی ہم شازی گورکوپی ء کتا، فرید خارانی ء منی الگ غالباً دیریں گوشگا ہیں، بلے چونا فرمائشی پروگرامے نہ، بلے پدا ہم ما چہ شما چہ معذرت و معافی ہم لوٹیں، برے برے شما فرمائش ہم ما پیلا کنگے جہدا کنیں۔ 75 نمبرے اتکگا۔ اے 75 والا نمبر لال دیدار ہے تو نہ کہ مارا گوش دارا، اگاں چہ شادی کور۔ خیر، فراز مومن شے تگرے مارا یاد کنگا ہیں۔ سلام گوشگا ہیں کہ مہروان سر قدیر جان جگر سلامت باتے، مراگش برمش تو باز زیبا کتا۔ شما لک منت وار زیبائی ء ساڑاہگی، ساڑاہی لفظانی راہی کنگے۔ و کولواہ آشالا چے من منیر سید، عمر سید، عبدالرحمن سید و ناظم مراد و حال کاں چون ئے تو قدیر جان؟ قدیر جان ء حال باز وش ایں، بلے دراج بریں پیغامے تو من زاناں دگہ چی گوشگا ئے، پرچہ کہ پیغام بازاں، ما جہد کنیں کہ شمئے پیغام ء ہوار بگیجیں سرجمی ء۔ شوکت حسن بلیدہی گوشیں کہ بانکیں گوہار تو سر پدا شما بانک گوشے۔ اچھا۔ سر جی، منی موبائل، اچھا، اے دگرے آخری گڈی اتکا خالد شوکت حسن ء۔ گوشے، سر جی، منی موبائل ء بیلنس ہلاس بوتاں۔ و سلام منی بانکیں گوہار ثنا گل، فراز مومن، رحیم امراض، پژ و مسلم حسن و قاسم حسن، علی جان حسن ء را سلام۔ تو داتا تی سلام شتو گوانکی موجانی سر سر بوتاں۔ پونا بگر یار قدیر جان، اڑے انور جان، تئی پون گرگ نہ بوتا، ما پہلے لوٹیں، ما معذرت لوٹیں، اصلا من گوں ڈن نہ بوتوں تو فون کتا۔ چو ہم بی برے برے شما کلانی گوں دل ء جہلانکی ء منت واراں۔ بانک ء گوہار شما مسکین تقریباً زنگ و شکایت ہم دور بوت و آئی ء تچک ء تچک ما گوں ڈاکٹر ء گپ و تران کت۔ بس گوں ہمے یکیں گپ ء گوما کہ ضد، حسد، کینگ مردم ء را کہ استیں ریزینیت۔ اور جہد بکنے کسی گوما ضد و حسد و کینگ مدارے۔ پہ یکی ہستی ء گم مبے، نہ وش مبے، بلکنا وش ببے۔ بگو یا اللہ شگریں کہ تو وتی اشرف المخلوقات ئے، منی برات ئے، منی گوہار ئے کہ ہست و ازگار ئے۔ یا اللہ تئی لک شکر ئے، اللہ ایشی را ہست و ازگار بکن گیشتر۔ شگر گروک ءَ را اللہ تبارک و تعالی پسند کن۔ گوں ہمے گپاں فرید خارانی ءَ گوشداریں و لوٹیں چہ شما چہ اجازت۔ پہ گیشیں گوشدارے ءِ واسطہ شما قدیر واحد یوٹیوب چینل ءَ ہم نزیکی کت کنے۔